ئەندىكىلىك ئىشىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر جۇڭگودا ئۈرۈمچى سىلەرگە 2022-يىل 12-ئاينىڭ 5-كۈنى. بۈگۈن جۇڭگودا ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابى باشلانغان ئىدى، ئۇ داۋاملىشىۋاتىدۇ، ۋەتەنداش. بۈگۈنلەردىن ھازىر بېيجىڭ شەھىرىنىڭ ئەھۋالى نېمە دېسىڭىز، گەرچە بېيجىڭ شەھىرىدە كوچىغا نامايىش بىلەن چىقىدىغان ئادەملەر بولمىسىمۇ، بىرى خېلياڭمامۇ، خېمالياڭ يا خېلياڭما رايونىدا، ئۇنىڭدىن كېيىن سىتۇڭچياۋ. يەنە بىرسى ئىككى ئورۇندا بۇرۇن ئىنقىلاب كۆتۈرۈلدى. مۇشۇ باشلىنىش بىلەن تەڭلا نامايىش بولدى. بۇنىڭ ئىچىدە ھازىر بېيجىڭ ھۆكۈمىتى بۇ ئىككى رايوننى ساقچىلار ۋە قوراللىق ساقچىلار بىلەن قورشاۋغا ئالدى ياكى داۋاملىق توختىماي چارلاش ئېلىپ بېرىدىغان لياڭماچياۋ، سىتۇڭچياۋ. مۇشۇ ئىككى نۇقتىدا ھازىر قوراللىق ساقچىلار، ساقچىلار چارلاش ئېلىپ بارىدىغان بولدى. بېيجىڭ چاڭئەنجيې كوچىسىدا ئاپتوبۇستىن چۈشۈشكە رۇخسەت، ئاپتوبۇسقا چىقىشقا رۇخسەت يوق. دېمەك، كوچىدا قاتنايدىغان ئاپتوبۇسنى توختىتىش كېرەك. شۇڭا ئادەملەر بۇنداق پەيتتە يەر ئاستى يولى، يەر ئاستى تۆمۈر يولىغا كىرىپ مېڭىشى كېرەك. ئاساسلىق قوغدىلىدىغان رايونلار تيەنئەنمېن مەيدانى، تيەنئەنمېن راۋىقى، ھېلىقى دائىرىلەر قولىنى پۇلاڭلىتىدىغان راۋاق. ئۇنىڭ يېنىدىكى دۆلەتلىك مۇزېي. ئۇنىڭدىن كېيىن خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ھەيۋەتلىك زالى. مۇشۇ ئەتراپنى ساقچىلار ۋە قوراللىق ساقچىلار قوغدايدۇ، چارلايدۇ. ئاندىن بېيجىڭنىڭ ھالىتى ياكى جىددىيلەشكەن بېيجىڭ ھالىتىنى ساقلايدۇ. ياكى مۇشۇ ھالەتتە تۇرۇپ، بۇ ساقچىلار ۋە قوراللىق ساقچىلار بېيجىڭنى مۇھاپىزەت قىلىدۇ. بۇ ھازىر ئالدىمىزدا كېلىۋاتقان نامايىشنىڭ ئالدىنى ئېلىشمۇ ۋە ياكى ئۆتۈپ كەتكەن نامايىشتىن كېيىنكى بېيجىڭ شەھىرىنى مۇشۇ ھالەتكە چۈشۈرۈپ قوغداشمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە دەل مۇشۇ كۈنلەردە ھازىر يېتىپ كەلگەن خەۋەردە، ۋۇخەن شەھىرىدە ئالىي مەكتەپنىڭ ئوقۇغۇچىلىرى مەكتەپنىڭ ئىچىگە قامال قىلىندى، ئۇلارنى چىقىشقا رۇخسەت قىلمىدى. ئۇلارنىڭ توۋلىغان شوئارى گەرچە كەسكىن بولمىسىمۇ، بۇرۇنقى شوئارلاردەك كەسكىن بولمىسىمۇ، ئۇلارنىڭ توۋلىغان شوئارى قويۇۋەت، بىز ئۆز يۇرتىمىزغا قايتىمىز. تەتىل كۈنلىرى كېلىۋاتقان بولسا دەم ئالىمىز ياكى ئاتا-ئانىمىزنىڭ قېشىغا بارىمىز، دەپ شوئار توۋلىغان بولسىمۇ، ۋۇخەن شەھىرىدە پۈتۈن ئالىي مەكتەپلەرنىڭ قامال قىلىنىشى، ئوقۇغۇچىلارنىڭ مەكتەپ سەيناسىغا، بىنالىرىغا چىقىپ نامايىش قىلىشى بۇ نامايىشنىڭ يەنە داۋاملىشىۋاتقانلىقىنىڭ بىر خىل ئىپادىسىدۇر، ۋەتەنداش. ئەمدى ئارىلىقتا ھازىر رەئىس شى جىنپىڭ شۇنداق دەپتىمىز، ھېلىقى تىك توكتا كەلدى، چوڭ ماقالە بولۇپ كەلمىدى. بىز دەپتۇ، دېڭىزنىڭ بوران چاپقۇنلىرىدىن قورقمايمىز، ئالغا ئىلگىرىلەيمىز. بۇ پۈتۈنلەي خاتا، مۇشۇ گەپ خاتا، رەئىس شى جىنپىڭ. بۇ يەردە دېڭىزنىڭ بوران چاپقۇنى يوق. دېڭىزدىكى بوران چاپقۇنى بىلەن جەمئىيەتتىكى بوران چاپقۇن ئىككىسى بىر-بىرىگە ئوخشىمايدۇ. دېڭىزنىڭ بوران چاپقۇنى شۇڭا شىددەتلىك بولىدۇكى، ئېنىڭ دېڭىزدىن ئىبارەت ئاساسى بار. سۇ تۈگىمەيدۇ. مەن شۇنداق ئېيتاي، ئوخشىتاي دېسەم، ئوخشىتىش شۇنداق بولسۇن. دېڭىز دەپ ئاساسى بار، سۇ تۈگىمەيدۇ. كىچىككىنە شامال چىقسا، دېڭىزنىڭ بوران چاپقۇنى چىقىپ تۇرىدۇ. ھازىر سىزنىڭ ئاساسىڭىز نېمە جەمئىيەتتە، جۇڭنەنخەي؟ نېمە ئاساسىڭىز قالدى؟ تۈگىدى. نېمە تۈگىدى؟ ئەڭ مۇھىم ئاساس، بىر ھۆكۈمراننى، بىر ھۆكۈمرانلىقنىڭ ئەڭ مۇھىم ئاساسى، ھۆكۈمرانلىق قىلىش ئاساسى ئىشەنچ. گراژدانلارنىڭ ئىشەنچى. گراژدانلاردا شۇ ئىشەنچ بولسا، ھۆكۈمران ھۆكۈمران بولالايدۇ. گراژدانلاردا شۇ ئىشەنچ بولمىسا، ھۆكۈمران ھۆكۈمران بولالمايدۇ. زورىۋاللىققا تايانغاندا بىر كۈن ياكى ئىككى كۈن داۋاملاشمايدۇ. زورىۋاللىق بىلەن بىر خەلققە، بىر دۆلەتكە ھۆكۈمرانلىق قىلىش، بۇ ۋاقىتلىق بولىدۇ، ئەبەدىي بولمايدۇ، مۇمكىن ئەمەس. جۇڭنەنخەي، بۇ نۇقتىنى بىلىۋېلىڭىز. شەنشى تۈگىدى. ھازىر 69 ئالىي مەكتەپكىچە دېيىلگەنىدى ئەۋۋەلقى سانلاردا. پۈتۈن ئوقۇغۇچىلار چىقتى. جېڭجۇدا پۇشكاڭ ئىشچىلار ئىش تاشلىدى. بىزنىڭ بۈگۈن ئۇيغۇرنىڭ ئەھۋالى بۇ دەيلى. مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئەھۋالى بۇ. مۇشۇنداق ئەھۋالدا مەملىكەتتە ئىشەنچ تۈگىگەندە، سىز تاقابىل تۇرىدىغان جۇڭنەنخەي بوران چاپقۇن، ئۇ دېڭىزدىكى سىز دەۋاتقان بوران چاپقۇن ئەمەس. بۇ جەمئىيەتنىڭ بوران چاپقۇنى. بۇ جەمئىيەتنىڭ بوران چاپقۇنى ھازىر ئىشەنچتىن ئايرىلدى، ئىشەنچ يوقالدى. چاتاق بوران چاپقۇن بۇ. شۇڭلاشقا بۇ يەردىكى بىر يول، بۇ يەردىكى بىر يول سىياسەتنى توغرىلاش، سىياسەتنى ئۆزگەرتىش. پۇقرالارنىڭ ئىشەنچىنى قولغا كەلتۈرەلەيدىغان سىياسەتنى ئۆزگەرتىش. بۇ قېتىمقى نامايىشتا ئالاھىدىلىك نېمە دېسە، بىرىنچى بولۇپ، جۇڭنەنخەي ياكى جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۈشتى. رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشتى. شوئارنىڭ كەسكىنلىكى، جاراڭلىقلىقى مانا مۇشۇ يەردە. ئىككىنچى بولۇپ، بۇ قېتىم جۇڭگو ياشلىرى ھېچنېمىدىن قورقمىدى. زورىۋاللىقتىن قورقمىدى، ۋەھىمىدىن قورقمىدى، پوپوزىدىن قورقمىدى. بۇ ئالاھىدىلىك، قالتىس ئالاھىدىلىك. گىراژدانلارنىڭ روھىي دۇنياسىدىكى قورقۇش كېسىلى، ھاكىم مۇتلەق ھاكىمىيەتتىن قورقۇش كېسىلى ئادا-جۇدا بولدى. بۇ، بۇ قېتىمقى ئاق رەڭلىك ئىنقىلابنىڭ، ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابنىڭ غەلىبىسى. بىرى قورقۇشنىڭ يوقىلىشى، ئىككىنچىسى ھۆكۈمەتكە بولغان ئىشەنچنىڭ تەۋرىنىشى، يوقىلىشى. بۇ قېتىمقى رەڭلىك ئىنقىلابنىڭ جۇڭگودا غەلىبە قىلىشنىڭ ئاساسى ۋە كەلگۈسىدە يەنە مۇشۇنداق جۈرئەت بىلەن ئوتتۇرىغا چىقىشنىڭ ئاساسىدۇر. لېكىن مەن بۇ يەردە كەلگۈسى دەپ ئېيتتىم. ھازىر ۋۇخەندە ئۇنىۋېرسىتېتتا، ئالىي مەكتەپلەردە بولۇۋاتقان، داۋاملىشىۋاتقان نامايىش يەنە كېيىنكى دولقۇنغا تەييارلىق قىلىشمۇ ۋە ياكى نېمە؟ بۇنى سىز، بىز ئالدىمىزدا كۆرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.